Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Tamam tulaba wa talibat Wifaqul Madaris Al Arabia Pakistan ke tahat jinhone imtihan diya hai wo badi besabri se result ka intezar kar rahe hain. Kyunki ek hafte se khabar chal rahi hai ke result kab aa rahe hain to zaraye se pata chala hai ke intezar ki ghadiyan khatam. Tamam tulaba ikram ko khushkhabri di jati hai وفاق المدارس العربیہ پاکستان کے زیر تحت جن بچوں نے امتحان دیے ہیں انشاءاللہ آج 4 رمضان المبارک بروز اتوار سپہر 3 بجے تمام طلباء کا رزلٹ شائع کر دیا جائے گا. نتائج کا اعلان فرمائیں گے صدر وفاق المدارس محترم جناب حضرت مولانا مفتی محمد تقی عثمانی صاحب دامت برکاتہم العالیہ. انشاءاللہ تمام طلباء کے رزلٹ کا نتائج کا اعلان فرمائیں گے. اللہ ہم سب کو دنیا اور آخرت میں کامیابی و کامرانی عطا فرمائے.